دروت و درہبات گلیں چاروکاں، منا شرف شاد وش اتک کنیں شمارا وتی چینل بلوچی پلیٹ فارم ءَ۔ انچو کہ مئے روایتیں یا وتی ربیدگانی حساب ءَ ما وتی مجلساں بلوچی زبان و لبزانک ءَ گوں ہمگرنچیں مردماں لوٹائینیں، بلوچی زبان و لبزانک ءِ کارانی باروا گپ و تران کنیں، جیڑہ و جنجالاں تران و باوست کنیں۔ اے درگت ءَ مروچی گوں ما ہمراہداری کنگا ایں بلوچی زبان ءِ یک نبشتہ کارے، شاعرے، پٹ و پولکارے، نگدکارے، واجہ غفور شاد۔ واجہ غفور شاد institute of Balochi language and culture تربت یونیورسٹی ءَ اسسٹنٹ پروفیسر بستار ءَ وانینی، بلوچستان اکیڈمی تربت ءِ چیئرمین ءِ سروک ایں۔ ایشی ابید واجہ شاعری ءِ کتابے ہم چاپ بیتا، ہما کسہ ءِ نہاں۔ رجانک ءِ یک کتابے کہ زبان ءِ بابت ءَ، زبان ءِ مرگ، آ ہم چاپ بوتا۔ ایشی ابید آئی ءَ بلوچی کوہنیں شاعری و زبان ءِ نبشتہ رہبند ءِ بابت ءَ ہم پٹ و پولی کار کتا۔ ما واجہ غفور شاد ما ترا وتی مجلس ءَ وش اتک کنیں و ما منتواریں کہ شما وہد کشتگ و مارا وہد دئیگا ات۔ واجہ غفور شاد، گوں تو مئے اولی جست اش ایں کہ شما شعر ہم نبشتہ کنے، شمئے شاعری ءِ کتاب کہ من کسہ ءِ ناں چاپ بوتا، رجانک پڑا ہم شما کار کتا، پٹ و پولی کار ہم شما کنے، تنقید ہم شما نبشتہ کنے۔ ما زانگ لوٹاں کہ غفور شاد کجام پڑا نبشتہ کنگا گیشتر آسراتی محسوس کنتے یا ماریتے؟ منوار شمئے واجہ شرف، ما یکی و یک اگاں گالردی ءَ تئی جست ءِ جواب ءَ بدیاں، من وتارا نودربرے سرپد باں لبزانک ءِ زبان ءِ۔ اولی گپ و ہمیش ایں۔ بلے تئی جست ءِ دومی بہر کہ استگ کہ کجام جاگہ ءَ تو پرسکون تر بئے یا کہ تاہیر گرئے گیشتر لٹریچر ءِ پڑا، من بندات شاعری ایں، 94 ءِ زمانگ ءَ بگر تا انو مئے بندات چہ شاعری ایں۔ منی دلاں ہما چیز کہ یک چیزے تئی اندرا ابرمی رنگ ءَ کہ ادب ءَ استیں، من نہ گوشاں بلاہیں شاعری ایں، بلے ہما چیز کہ استیں یا کہ ترا مدام کہ تئی کرا کہ اودا تو ترا یک کمفرٹ زون یا کہ تاہیر گرے ہمودا تو، منی دلا شاعری ایں کہ ما ہاودا چہ درستاں گیشتر ادب ءِ توکا کہ ظاہر ایں تخلیقی کارے، ساچشت کاری، بلے شاعری منا چہ باقی درستیں چیزاں گیشتر یک ادبی جاور و ماحولی توکا مان باں گڑا شاعری گیشتر شاعری بیتیں۔ باقی لٹریچر ءِ درستیں پڑا ما ٹک ٹک کتا، کسانیں کار کتا، بلاہیں کار مئے نہ، بلے ہر کارے کتا جہد اے بوتگ کہ پہ زبان ءَ، پہ بلوچی زبان ءَ، پہ لبزانک ءَ وتی بہر ءِ کار ءَ بکنیں۔ نوں ظاہر ایں ما انگا گوشاں ما نودربریاں باز کار استاں کہ کنگ لوٹاں، مارا کنگ لوٹاں، مئے شمئے سنگتاں، ما شما سنگتاں کنگ لوٹاں کہ مئے باندات ءِ پدریچ ءَ پہ لبزانک ءِ بنیادی کاراں کہ تنیگت ءَ مئے لبزانک ءَ بازیں کارے استیں، زبان زانتی ءِ پڑا تو گوشئے، تو پولکاری ءِ پڑا گوشئے، یا کہ تنقید و نگدکاری ءِ پڑا بازیں بنیادی کار، منی دلاں بنیادی، گیشتر بنیادی کار نہ بوتگاں، کنگ لوٹاں۔ نوں ظاہر ایں مارا یا کہ کنگ لوٹاں پہ وتی باندات ءَ، پہ زبان ءِ باندات ءَ، پہ زبان ءِ وانوک ءُ پہ مردمانی وتی مہلوک ءِ باندات ءَ کہ پہ ماہاں ارزانی یے بہ بیتیں، مئے کار ہماہاناں دگہ 40 سال ءَ، 50 سال ءَ پدا کار بہ دینتیں۔ نوں اے بنیادی کاراں ظاہر ایں ما جہد کنگا ہاں وتی رنگا یک لبزانکے، یک زبانی نودربرے بستار ءَ مئے جہد ہمیش ایں کہ کار بہ بنتیں۔ چہ من تئی شاعری ءِ باروا کہ ما مدام چارانی یا چارتا ونتا تو من یک گپے مارتا کہ شمئے شاعری گیشتر گوں بلوچ کلچر، وتی دود، وتی تہذیب ءَ گوں ہمگرنچیں۔ بلے آئی ءِ توکا یک نوکی ہم گندگ بی، جدیدیت ہم رنگ و دروشم ہستاں۔ اے کہ ہمے جدیدیت ءِ کہ ما گپا جنیں، شما اے گپ ءِ منوکے کہ جدیدیت بالکل چٹ نوکیں چیزے بہ بی دیما بئے، یا گوں وتی روایتاں ہمگرنچ بہ بی، یک تسلسل، یک مرحلہ یا دیما آیان بکن؟ شما اے بابت ءَ شمئے فکر چی ایں؟ بچا پما چونہا نوک، بچا نوکی و ہر جاگہ یا لوٹی کہ نوکیں چیزے تو بگوش، بلے منی دلا نوکی مدام وتی کوہنا را دستا گیپت یا کہ کوہن وتی نوکی را دستا گیپت و نوکیں منزلا بارت سر کنتیں۔ مدام روایتانی توکا مردم وتی نوک باں۔ اگاں تو نوکی دگہ جاگہی ءَ چہ چست کتا آرتا، گڑا منی دل ءَ درآمدی نوکی نہ ایں۔ نوکی ہمائیں کہ تو ہما سیٹنگ ءِ توکا نشتگے، ہما چاگرد ءَ تو نشتگے، ہما ماحول ءَ کہ تو نشتگے، ہمائی ءِ توکا ترا نوکی آرگی ایں۔ ترا وتی گوستگیں 1000 سالانی لٹریچر، اے زبان، یا کہ ہما چاگرد، ہما دودمان درو سرپد بوگی آں و ہمائی ءَ را پریزنٹیشن ترا نوکیں رنگے ءَ کنگی ایں۔ اے نوکی، منی دل ءَ نوکی ہمیش ایں۔ اگاں منی شاعری ءِ جست ایں، گڑا منی شاعری چونہا منی بنیاد دو شاعری ءِ توکا تو دو اینگل ءَ اگاں بچارے تو منی شاعری ءَ گڑا جوانتریں شرتریں رنگے ءَ گندے۔ یکے بلوچ ءِ قصہ ایں، یکے بلوچ ءِ کلاسیکل شاعری ایں۔ منی دل ءَ اے ہزاراں سال کوہن نہ بگندے، ایشانی روایت منی دل ءَ ہزاراں سال کوہن بگندے۔ مئے کرا شعر و قصہ نوکیں زمانگے یا 500 سالے بباں، بلے منی دل ءَ یا کہ ما ہمینچو سرپد باں یا ہمینچو کہ من ونتا، منی دل ءَ ایشان روایتی ہزاراں سالے گون ایں۔ توری تئی آودا گوشتن بباں، توری تئی بتل بباں۔ نوں من کہ ہر جاگہے وتارا اظہار کناں یا کہ گوں من کہ اظہار و درشانی کہ بیتیں، منی گوست گون ایں، گوں گوست ءِ انڈیجینیس ہما زانت کہ استیں یا کہ ہما کہ تئی ہما کوہنیں، کوہن زانتی کہ استیں، آئی ءَ را نوکیں رنگی ءَ زبان ءِ ہما کہ ہزاراں سال ءِ تاریخ ایں یا کہ زبان و لبزانک ءِ ہزاراں سال تاریخ ایں۔ منی خوش قسمتی ایش ایں کہ ما انچیں لوگے ءَ پیداک بوتگوں کہ آودا زبان چمن ساری لبزانک است بوتا۔ منی کماش ءَ پوریں کلاسیکل شاعری گیشتر یات بوتا، مارا قصہانی وڑا قصہ باز یات بوتا۔ ما شپا زمستانی شپا نشتگیں، آہائی ءَ قصہ جتا، ما گوش دار۔ اے منی دل ءَ تربیت ایں۔ مئے کسانی ءِ تربیت، ما کسان بوتگاں، منا تقریباً 10 سال ءِ توکا کلاسیکل بازیں شعر یات بوتا، 10 سال ءِ عمر ءَ۔ نوں یا کہ بازیں قصہ ای منا یات بوتا۔ اے ظاہریں تئی توکا رواں، پدا تو اے ما کہ یک تو بگو ہما جنتر ءَ درشاں، پدا کہ تو کہ وتارا اظہار کنے گڑا نوکیں رنگے ءَ کنے، ایشانی دروشم رنگی نہ رنگی ءَ تئی توکا ہست بی یا کیت ایں۔ و منی دل ءَ ہست بہ بیت ایں۔ ما روایت ءِ یلہ دیگ ءِ و روایت ءِ گڈگ ءِ، مطلب یلہ دیگ وتی جاگہ، مطلب من گڈگ ءِ حق ءَ نہ آں۔ اچھا، تئی کہ ما شاعری ءَ واناں، اے چیزاں مردم ماری کہ آئی توکا مئے بلوچی عہدی شاعری ءِ بازیں رنگ، بازیں کردار، بازیں ما کہ بتل و گالوار، گالریچ آ مزنیں کساسی ءَ موجود آں۔ تئی ہیال ءَ پہ شاعری کنگ ءِ واسطہ وتی ہما کلاسکیں آئی ءِ زانگ و آئی ءَ را یاد کنگ و آئی ءَ را پدا شاعری ءِ توکا کارمرز کنگ چہ حد ءَ ارزشت داری؟ بچہ تو جند زانگیں، جندے زانگیں نا، اگاں تو وتی کلاسک ءَ نہ زانئے و تئی کرا دنیا جہان ءِ علم استاں، ایشی مطلب اشیں کہ تو ہچ نہ زانگئے۔ منی وتی جندے دل ءَ ہمیشیں۔ ترا وتی جند زانگی، ہمودا کہ تئی پاد ایراں، ہما زمین ءَ کہ تو نشتگے، ہما چاگرد ءَ، ہما دودمان ءِ سفر کہ تئی ہزاراں سال ساری ءِ سفر ایں، اگاں آئی ءَ تو سرپد نہ ئے و تو گڑا جاہگیری کت نہ کنے، تو ہما ادب ءِ نمائندہ نہ ئے۔ تو بگندے اگاں مثال طور انگریزی یا دنیا جہان ءِ دیما شتگیں درستیں لٹریچر ہم بزانے یا کہ آئی ادب ءَ بزانے، بلے تو وتی زمین ءِ لٹریچر ءَ وتی روتگاں سر بوت نہ کنے یا کہ تئی لٹریچر وتی ہما تو کہ آئی اظہار کنگ ءَ آئی آ وتی روت، آئی روتگ وتی زمین ءَ آپ ورگ ءَ نہ، گڑا مطلب اشیں کہ تو وتی مردمانی یا وتی زبان ءِ نمائندگیں گڑا شاعرے نہ۔ مئے کرا مثال، نوکتریں مثالیں، اگاں نوکیں زمانگے مثال سید ظہور شاہ ہاشمی یا دگہ انچیں مئے بازیں کماش ہستاں۔ عطا شادیں، اے درستانی شاعری ءَ تو بچارے، ایشانی، کریم دشتی ایں، اے درستانی بنزہ ءَ بچارے۔ ایشانی بنزہ، عطا شاد وہ وتی انٹرویوانی توکا، وتی نبشتانکانی توکا، وتی کتاب شپ سحر اندیم بنگیج ءَ تو بوانے۔ آ گوشی من و، منا مردماں گوشتہ شاعری بکن، من گوشتہ من شاعری ہما وہد ءَ کناں کہ من بلوچستان ءِ سرجمیں زبان ءَ بزاناں۔ ایشی مطلب ایش نہ انت کہ عطا شاد ءَ زبان نہ زانتا یا عطا شاد ءِ، اگاں کسے عطا شاد ءِ بیک گراؤنڈ ءَ یا پشدر ءَ سرپد انت، عطا شاد ءِ تعلق انچیں لوگی آں کہ اود ءَ زبان لوگ ءِ مولد انت۔ آ زبان آئی ءَ زانتا، بلے آ شایگانی رنگی ءَ گوں کلچر ءَ گوں زبان ءَ بندوک وتی اظہار ءَ کنگ لوٹی۔ کہ ہچ ہما کہ بہرشتیں پشت مکپی آودا کہ من کہ اظہار کناں، گڑا من پوریں بلوچ بہ باں و بلوچی لبزانک ءِ توکا یک نمائندہ مردمے، بلوچ لبزانک ءِ نمائندہ بہ باں و وتارا یا اے جہگیری ءَ بکناں و وتی اظہار ءَ بکناں یا وتارا درانگاز بکناں۔ تو گندے پد شاعری ءَ عطا شاد ءَ کہ تو وہدے وانئے، سید ءَ وہدے تو وانئے، یا کہ مئے دگہ مزنیں شہ مبارک قاضی ءَ تو وہدے وانئے، یا کہ پدا پشت ءَ روئے پازل ءَ وانئے، مست ءَ جام ءَ وانئے، تو زانئے کہ بنزہ کجا ایں۔ مطلب عطا شاد ءَ چون پازل نوک کتہ؟ یا کہ پازل ءَ کلاسیکل شاعری چون نوک کتہ، چون نوکیں اظہاراں گوشتہ، اے ترا چارگ لوٹاں۔ ایشان دگہ درآمدیں جاگہاں چہ چیز چست نہ کتگاں، او ادا نیارتگاں، پر نہ کتگاں اورکیں جاگہ۔ ایشاں وتی گوست ءِ، وتی زمین ءَ شتگاں، زمین ءِ روتگاں شتگاں، ہمودا چہ آپ زرتہ و پد درچکی، مزنیں درچکی، شاہگانیں رنگی ءَ و سرسبزیں درچکی پدا رودینتہ۔ اے کمال بوتہ۔ نوں ہر جاگہ ءَ کہ تو ادب ءِ دنیا ءِ درستیں ادباں بچار، مثال ترا ایلیٹ گوشی کہ منا بگر چہ ارسطو ءَ درا ما درو یکیں لڑی ءَ کماتگیں شاعر۔ ایشی مطلب ایں پوریں یورپ ءِ دودمان ءِ، لبزانکی دودمان ءِ نمائندگی ءِ گپ ءَ جنگ ءَ ایں۔ آئی ءَ باروڈ نہ کتگاں، وام بدل نہ زرتگاں، یا کہ وام نہ آئی ءِ کرا، آئی ءَ نہ زانتگ کہ بلوچ چون شعر گوشی، آئی ءَ نہ زانتگ کہ چائنیز چون شعر گوشاں۔ بگندے بزانتگیں یا کہ بلے آئی ءَ نمائندگی کتہ، وتی نمائندگی کتہ۔ من بلے منی گپ ءِ اے مطلب ہم نہ انت کہ یکے دگہ لٹریچر ءَ مہ وانی، بوانی، کمپیریٹیولی ترا درو وانگی آں۔ آ چون اظہار کناں، تو چون اظہار کنے، تو چہ ہرچی کہ وان ئے، اے رنگے نہ رنگے ءَ تئی توکا جاگہ کناں۔ دروشم ءَ، مثال طور اے سربری چیزاں نا، پام بنیادی صورت ءَ سربری چیزاں۔ شعر ءِ اسپیشلی معاملہ توک ءِ چیزیں، داخلی چیزیں۔ شعر ءِ معاملہ سربری چیز نہیں۔ غزل ءِ بارہ ءَ ما عربی غزل ءِ ما تشبیہ بارہ ءَ وانگ ءَ اتاں، آ گوشگ ءَ آں کہ عرب ءِ کرا و غزل ءِ ہما کہ بنیادی مقصد بوتا، آ اودا و جنکی ءِ حسن زیبائی، اے آئی کرا بیان بوتا۔ پدا ہمے کہ پارسی ءِ کرا کہ آ اودا ہم ہمے رنگ ءِ بیان ءَ، بلے تئی کرا کہ غزل کہتی موضوعاتی رنگ ءَ پورا بدل بی۔ تو پوریں چاگرد ءِ معاملہ ہم وتی تئی ہرچی کہ کلاسک ءَ، وتی کوہنیں نظم ءِ توکا یا ما کوہنیں لچہ ءِ توکا وتارا بیان کتا، تو ہمے موضوع نا غزل ءِ توکا پدا سید ءِ پوریں شاعری ءَ بچار، عطا شاد ءِ پوریں غزل ءَ بچار، یا کہ مبارک قاضی ءِ پوریں، یا کہ دگہ مئے مزنیں کریم دشتی ءِ غزل ہم، اشاناں پدا باقی شاہگانی یا کہ غزل ءِ انٹرنل معاملہ کہ استاں، آ اودا انٹرنل حسن ءَ بگر تانکہ درستیں چیزاں در ءَ، آئی ءَ پدا وتی توکی معاملہ وتی آں، وتی چاگرد ءَ گوں بندوک بوتاں۔ تو کجا روئے؟ مثال طورا موضوعاں تو کجا زورے؟ اگاں ہر چیزیں لبزانکیں، ہر چیزیں وتی سائیکولوجیکل معاملہ ہاں بندوکیں، یا کہ تئی ڈن ءِ چاگرد کہ ہمودا ترا اثر تو زورگا ئے، یا کہ ہمودا ترا جاگہے چیزے کلک کنتیں تو ہمائی ءَ را پدا بیان کنے۔ اچھا، تو گپا ات، مثال دیگا ات، ملا فاضل ءِ، عطا شاد ءِ، کریم دشتی یا سید ہاشمی ءِ۔ ما ایشانی کہ باروا نبشتگیں کہ ہما کاراں چاریں، گڑا ما مردم ہمینچو ماری کہ 10 مضمون اگاں تو بچارے، گڑا یک مضمونی ءِ کساسا کار بیتا۔ ہمے یکیں گپاں کہ مدام ریپیٹیشن باں۔ تئی ہیالا ہما کجام پڑاں اے کہ مئے گوستگیں، مئے اکابرین تو گوشے یا مئے کماش کہ گوشے، آہاں بلوچی زبان ءِ توکا بنداتی کار کتگاں یا شاعری ءِ یک مزنیں، یک مچی مئے دیما پیش کتا، آ کجام پڑاں کہ اشانی سرا گیشتر کار کنگ ءِ ضرورت انت تئی ہیالا؟ بچار، ما و تنیگتا دو چیز نے، یکے انگریزی ءَ گوشاں میکرو، ما ڈلگیں معاملہ ہاں، یکے مائیکرو۔ ما وتی پورئیں ادبی کاراں بچاراں، ما تنیگتا میکرو ڈلگیں کار بگندے کتگاں۔ ڈلگیں کاراں مطلب اشیں کہ ملا فاضل کئیں یا چون شعرے گوشتا یا کہ ای شعر صنف چی ہیں یا کہ ملا فاضل، بلے ملا فاضل ءِ شاعری ءِ تہا آئی ءِ دگہ شعری اجزا دگہ چی بیان کتا یا کہ شعر ءَ را چون بیان کتا یا کہ کجام درشان ءَ گوں بیان کتا، ما یا کہ آئی شعر ءِ تہا دگہ زیبائی و ازمی معاملہ چی ہاں، ای معاملہ ما تنیگتا شری ءَ نہ پولتگ۔ مئے پولگ ءِ اصل ءَ رہبند کہ استیں، یکے اشیں کہ ما سک اشتاپ کار کناں۔ پولکاری و اشتاپی دو جتائیں معاملہ ہاں۔ مثلاً یکے شگربیں گڑا یکے دیم شگرباں، یکے مگرباں، اے بوت نہ کن۔ پولکاری تحمل کاری و پولکاری ءَ ترا وتی اید ریچی مدام کنگی، مزنیں کساسی ءَ ترا کنگی۔ نوں تو یک نوکیں چیزے پدا بیارے جہان ءِ دیما۔ فاضل سر ہرچ کاری سید ءَ کتا تا انو ءَ بیا گپ ہما ہاں۔ ہما گپ ءَ را ما ریپیٹ کنگا آں۔ کس ءَ نوکیں گپ ما نہ جتا۔ وجہ اش انت کہ ما کس وتی وہد ءَ دیگ ءَ یا کہ وانگ ءَ یا کہ ظاہریں ترا بازیں دگہ چیزے وانگ لوٹی۔ ہر کس ءَ ہما گپ کہ سید ءَ جتگاں، ہما گپ کہ ہما سید ءِ زمانگ ءِ مردم ءَ جتگاں یا کریم دشتی ءَ جتگاں، ما ہما گپاں کم و باز اینگو آنگو کتا، وتی زبان وتی کتا۔ ما مدام ہمے ٹیکسٹ ءِ زبان بدل کتا و پدا ہمیشی ءَ را وتی رنگ ءَ پیش کتا۔ بنیادی ادب ءِ یا شاعری ءِ تہا ظاہر انت تو یک برے کہ شاعری چاریت گڑا تو شاعری ءِ یک برے تو وتی پورئیں روایتاں چارے کہ مئے کرا شعر گوشگ چون بوتا۔ پدا مئے رندے مردماں چون شعر گوشتا یا آہانی ایشی دور ءِ توکا یا بدلی کجام کجام جاگہاں اتکا یا کجام کجام رنگا اتکا۔ دگہ دومی ایشی کہ تو گڑا پدا دنیا جہان ءَ ہم ظاہریں دنیا ہم شعر گوشتا، ہر جاگہ شعر گوشتا۔ مئے شعر و آئی شعر ءِ تہا چی فرق اتکا؟ مئے کرا شعر ءِ بزانت چی؟ ما، مطلب، مئے کرا شاعر ءَ را چی سرپد بوتگ؟ مئے چاگرد یا مئے دودمان ءَ شعر ءِ بزانت چی بوتگ؟ شاعر ءِ کار چی بوتگ؟ شاعر ءِ ذمہ واری و شاعر ءِ کسب اے چی بوتگ؟ اے ترا پورا چارگ لوٹاں، اے پورا ترا پولگ لوٹاں۔ ما بنیادی صورت ءَ اے درستیں کار نہ کتگاں۔ پدا ما مائیکرو کہ ہرچی کہ شعر ءِ ظاہریں اڑتیں معاملہ، شعر ءِ لبزیں، معنی ایں، او شعر ءِ معنی چہ ابید آئی ءِ زیبائی ایں، اے شعر ءِ ازمی دگہ تک و بہناتاں ما اے جاگہ نشتگیں، اودا شعر ءَ را آ رنگ ءَ نہ چارتا، اگاں ما کتا، گڑا مئے ظاہریں کرا یک فارمولہ ای بوتا۔ بہ بخش۔ فارمولہ ایشیں کہ ما دگہ زبانی ءَ ونتا، دگہ شاعری ونتا، دگہ زبانی ءَ یا دگہ زبانی ءِ نگدکار ءَ وتی شاعر ءِ سرا ہما فارمولہ ءِ سرا کار کتا، ما ہما فارمولہ را چست کتا، ہما فارمولہ ءِ توکا فاضل ءَ۔ مثال طور ءَ یک اگاں غالب ءِ سرا کار کتا اردو ءَ یا کہ انگریزی ءَ یا کہ شیکسپیئر ءِ سرا یا دگہ کسی ءِ سرا کار کتا، گڑا ما ہما فارمولہ را زرتا و پدا ہمے فارمولہ ءِ توکا ما فاضل آرگ و پٹ کنیں۔ ما وا اے گپ ءَ وا جنیں کہ مئے کرا یک شاعری ءِ مزنیں مڈی ءِ، کلاسیکل شاعری ءِ یا نیم کلاسیکل عہد ءِ شاعری ءِ موجود ایں، بلے ما وہدے کہ چاریں گڑا ما آئی ءِ کہ ہما ازم ایں، ہما یک بوتیکائیں یا شعری ازم ایں، ما آئی ءَ را درجت کت نہ کتا۔ شما کہ وتی پٹ و پولانی وہدا اے کار کتگاں، شما چے مارتا؟ نہ جتا، ما تو سجیں کتاباں بچار، سجیں نبشتانکاں بچار، کئی کرا کیا پوریں شعر ازم ءِ سرا جامع ایں یا کہ مکمل ایں گپ، یہ کم کم ما شما درستیں مخلوق ءَ بگندے سوٹک کل بلوچانی جتا، بلے آودا کہ ترا یک تحمل کاری لوٹی، سرجم و برجمیں کاری لوٹی، اے نہ بوتا۔ اے کہ نہ بوتا، گڑا تو شاعر ہوں در نگیجے، وتی شاعر در نگیجے۔ تو تاکہ وتی شعری ازم ءَ را نہ پولے، تو دگر شعری ازم ءِ سرا وتی شاعر ءَ در نگیجے۔ ہر جاگہی ءَ، ہر تہذیبی ءِ کرا وتی شعری ازم استاں۔ تاکہ تو اے ازماناں پولت نہ کنے، اے ازمانی سرا مکملیں سرجمیں کارے نہ کنے، گڑا تو ہاودا پدا مثال ترا یونان ارسطو ءِ ما بوتیکا بزوراں یا کہ پوئٹکس ءَ۔ ارسطو ءِ پوئٹکس ءَ، ارسطو ءَ بلوچ شاعری ونتا؟ نہ ونتا یا نہ اشکتا نا؟ ارسطو ءَ وتی پوئٹکس ءِ بنیاد کجا جاگہ چہ جوڑ کتا؟ ارسطو ءِ بنیاد آئی ءَ چہ ساری ہومر ءِ زئی یا کہ ہما زمانگ ءِ درستیں شاعر بوتگاں، یونانی زبان ءِ، آئی ءَ ہما شاعرانی شعر زرتگاں و شعر گوشتگ کہ شریں شعر کجامیں، ہرابیں شعر کجامیں، شعر ءِ توکا کجام خصوصیات و شری بہ بی، کجام ہرابی بی، آئی ءِ کرا ہما فریم ورک بوتا۔ نوں آ فریم ورک بگندے کونا یا کانچا یا گوما دپ بوارتی، من نہ گوشاں کہ درو یکی دومی مکمل اپوز باں۔ یک، بلے فکری معاملہ، ازمی معاملہ بگندے بازیں جاگہ یک بہ بنتے، بلے تو اگاں بگوشے کہ 100 درصد یک بنتے، ای ہم ردیں۔ تئی کرا شعر، تئی کرا ایون دو، تئی کرا شعر ءِ فارمیشن دگر بوتگاں۔ شاعر ءِ کار دگہ بوتہ، شاعر ءِ پگری معاملہ دگہ، شاعر ءِ زمین دگہ بوتہ، شاعر ءِ جیڑہ دگہ بوتگاں۔ نوں ای رنگا ظاہر ہے ہر کسا کہ وتارا درشان کتا، درانگاز کتا، وتی سیٹ اپ ءِ توکا یا وتی سیٹنگ ءِ توکا وتارا کتا۔ اچھا، مئے عہدی شاعری کہ استیں، کوہنیں شاعری استیں، آئی ءِ فارم ءِ بابت ءَ یک بحثے، یک نقطہ استیں، کسے ایشی ءَ را مثنوی ہم درور کن، کسے ایشی ءَ انگریزی بیلیڈ ہم درور گوشی، کسے قصیدہ ای گوشیت، کسے مہابھارت ءِ کہ ہما شاعری آئی ہم درور کنت، یا ہما ای فارم ءِ بارو ما گپاں ہاں۔ تو کہ تئی حیال ءَ ایشی ءِ کستی وتی یک خاصیں فارمے بیتا یا ای دگہ ہمے ڈنی فارماں چہ متاثر بیتگ و دیما اتکا؟ سر، پام مئے کرا انچوش کہ تو گوشگا ئے، پام الم یک معاملہ جیڑہ استیں، پمشکا کہ ما اے جیڑہ ءَ را بنگیج ءَ تہ نہ شتگاں۔ ما اے جیڑہ ءَ را کمپیریٹیولی یا کہ دیم پہ دیمی دگہ کوہنیں ادب و لٹریچرانی گوما دیم پہ دیم نہ کتہ، پمشکا مئے کرا ظاہر ہے ما اگاں بنیادی صورت ءَ وتی اسٹوڈنٹ ءِ زمانگ ءَ ہما کہ تحقیق کتگاں، آودا ما بگندے وتی نوکیں چیزانی سرا ظاہر ہے بجت ہم کناں و آئی ءَ را مردم گوشت کن کہ ما اے جاگہ گوشتہ، بلے اے جاگہ چوش نہ۔ نوں پام ءِ حوالہ ءَ منی جند، مئے کرا بازیں تحقیقی حوالہ بوتہ، بازا جدا جدا گوشتہ۔ ما وتی کتاب ءِ تہا بلوچی کلاسیکل شاعری ءِ کنکلوژن ءَ یا کہ آسر ءَ ہمے گپ گوشتہ کہ واجہ صبا دشتیاری ءَ وتی کتاب گلکار چکنکار ءَ اودا یک، تو بگوش کہ ازمپشنے یا کہ ہائپوتھیسزے شریں پیش کتہ و ہمے ہائپوتھیسز بایدیں مئے کرا ریسرچانی بنیاد بہ بی۔ آ گوشگا ایں کہ پرچہ شعر وت جتائیں پامے مہ بی؟ بلوچی شعر پرچہ وت جتائیں پامے مہ بی؟ ما درستیں پامانی کہ وہدی گپا جنیں، ایشانی عمرا ما چاراں گنا۔ مثال طور ما گوشاں مثنوی، مثنوی چنچو ہزار سال کوہنے۔ ما بگوشاں بیلڈ، بیلڈ ءِ وتی روایتی چنچو ہزار سال کوہنے۔ ما بگوشیں کہ قصیدہ آئی ءِ ما بچاراں چنچو ہزار سال کوہنے، کیا گوشتہ، چون گوشتہ، و مئے کرا آئی ءِ گوشگ ءِ رہبند است نیست۔ یا کہ ما بگوشاں کہ سلہیں دستونک کہ بلینک ورس ایں، بلینک ورس ءَ را چنچو صد سال یا چنچو کوہنے، یا کہ مئے گوں آہانی گوما کانٹیکٹ چون بوتہ، چون نہ بوتہ، اے بازیں معاملہ ءَ پدا چارگ لوٹی۔ نوں یعنی فارم ءِ حوالہ بلوچی وت یک فارم۔ گپ ہمیش گپ ءَ را کم و پدا ما کم و انگا واضح تر کناں، بلکیں اے معاملہ ءَ را نوکیں ریسرچ منی دل ءَ انگا درکار بیک مزن۔ ما وہدے کوہنیں تو وہدے روئے درستیں شاعریاں چارے، آ اود ءَ مثال طور ءَ تو ہندوستان ءِ کوہنیں شاعری ءَ بچار، مطلب سنسکرت ءِ کوہنیں شاعری ءَ بچار، ہمے رنگ ءَ تو ایران ءِ شاہنامہ ءَ بچار، تو یونان ءِ شاعری ءَ بچار، تو عربانی کوہنیں ادب ءَ بچار، آ اودا کم و باز پام ہمے رنگینے کہ مئے کلاسیکل شاعری۔ گڑا ترا یک چیزے معلوم بی کہ اے مردماں اے فارمیشن ءِ توکا ہزاراں مئے مردماں گوشتگ۔ آ دگہ گپے، ما اے گپ ءِ منوگروں کہ مارا ہر شعرے کہ انو کہ دست کپتا، شعرانی جند ءِ قصہ و داستان کہ استاں، اے 500 سال ءَ بگر تاں کہ 300 سال ءَ ہمے درمیان ءِ شعراں۔ اے شعر گیشتر ہمیشاں۔ بلے اے شعرانی تہا دگہ لہتیں پیسز کہ یا ٹکر کہ استاں یا کہ ہما کہ ما بتلی دروشم یا دگہ دگہ بازیں دروشمانی رنگا کہ مارا دست کپتگاں، آ پدا اے شعرانی توکا ہواراں گوں ممکن ایں آ ٹکراں کہ تو وہدے شری ءِ سرا یا کہ سک باز ہورتی ءَ پولے یا درجنے گڑا ترا سما کپی کہ روا، پدا دومی پام ءَ تو چارے کہ بھئی دنیا ءَ ہزار، ہرچ ای کہ من نام گے، اے درو 2000 سال ءِ، یا کہ شاہنامہ تئی 1000 سال کوہنیں شاعری ایں۔ اے کوہنیں شاعری و بلوچی کلاسیکل شاعری پام ءِ توکا زیادہ ہی مزنیں پرکے نہیں۔ گڑا دنیا ءَ یک زمانگے اے کوہنیں پامے بوتگ کہ مردماں یا کہ پدا اے ہر کسا کہ گوشتہ، وتی کرا وتی ناماں گوشتہ۔ واجہ ڈاکٹر صاحب، گوں تو مئے دیوان برجاہ ایں، بلے ادا مئے دیوان ءِ اولی بار ہمدا ہلاس ایں۔ گلیں چاروکاں، ڈاکٹر غفور شاد ءَ گوں مئے دیوان برجاہ ایں، او ما اے دیوان ءَ دیما بران کنیں، بلے ادا اے دیوان ءِ بار ہمدا آسر بوتا، دیمتری بہر ءَ پدا شمئے دیما حاضر بئیں۔ بلوچی plate form YouTube channel.